በቤተ መቅደስ ያሳደከኝ ለአፌ ጥበብን ያስተማርከኝ የልጅነት አምላክ ወዴት አለ? በዚያ ዓለም ሐሳብ እንዲዛል በቤተ መቅደስ ያሳደከኝ ለአፌ ጥበብን ሰላም ቤተሰብ ደህና ድኹም? ኣነ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን። ሃም ሰላም ልኩ ድማ ሰላም ትኾኑ ዓት ተስፋየ እንኳዕ ድማ ብሰላም መጻኹም ለው ብዕድላይ ትብላወልኩ ሓደሽኩም ሰብስክራይብ ነባራትኩም ድማ ላይክ ኮሜንት ላገበርኩም ብርታዕኩም ኣይፈለኒ ስለል ትገብሩለይ ኣዝየ ካብ ልቤ ላመስግን ቤተሰበይ ማለት እዩ። እምበር ብለማዓንቲ ብሓድሽ ኣርእስ መፂና እኒና ተሓዳሽ ኣርእስ ደሞ ካብ ይቕሬታ ንላዕሊ ኣትል بدن بعد مصوى حصارن مهاري سنزانتايا يقريتها كتبل تخيل إيخا حدا أوان حدا بقطعان بقنعن بنعقات زفلات من السي نبرا زخوانا نقر مس زي طعامون سبات بحسر قالات بنعقات يزاربو نبرا أبو زي بحري ودي سلز شغلو حدا معلتي حدا ميلا تتقيمو حدا نجر كمهرو دليا ودي بولو بتأبو نحدا سب بنعقات عب تزاربل ويم تتصارفلو عب زناي جزانا مندق حنتي مسمر يأتو بولو يتودي مجمرة معلتي عسرت مسمرات أتوه قاسنا بلقنا قطعو مقصصار كابز مسمار مقتاو كمز قلل تردأ دحر نوح قزيانتي أبو لومي حانت زخوانا مسمر كياتوخن إلى وعيلة بحابن نقره بمحبان نقره اتا أبو دما حاج دما ملؤ معلتي نزخوانا ساب كي قطع 5 توعل كابتي مندق حنت مسمر أوصق بلوه ورحي مسملأ اتي مندق كاب كله مسمر نزاخنا اتأبون ودو نابتي مندق انا ملكتا كم زي بلو ودي يطبق سرحيخا قناخا نتمندق تعذبو حج زي مندق كم تناي قدمو حتشن دمقن أيكونن زلو كادأ بسمبرات نايتي مسمارات تبالاشو كالي مسيلو إيو زلو لك عدما أتين سبات بقنعن بنعقاتن زتزارب كيوم آلات لك كم زناي مسمر نسبرات قبل بوم بسلا إيو زحدك كم تنتي مسمر كابتي مندق زقالة خيو يقريتها كتبل تخيل إخا قناخا اتي بقنعقاتن بحماق قالات تعاصوا مع صولبي نايتو مصابات بتزقدف كيو بسلا مخنيات كم قدمو كهلو أيخلنيو نعقات يغريتا مليسو كخفتو زخل معصوتات يعاصو قالاتنا تقبارنان يغريتا كدمسوسو زيخل بسلا كي حدك نحسب سبات نبدلكا يغريتا كبلوخا يخوليو قناخ اتزنبرناي متأممان معصون حوارو تعاصيو كترف يخليو لما انت رأسنا زي أتمثل حصاريا أزيا قندو مطقاميتيا إذا انت زي بزح سميعكم تخون تخاليكم قندو مو أنا بزي أو نتايكلكم دالي مسيلكم بس حق زي حنا دق سبات لسبات بزح نقر مسلولنا يومسي يغريتان حاتت مالتيو أنا بيزوي مالتيو لسبات ولا بدي لومني قدم يغريتها إذا حتت نيرة ولا بدي لومني يمكم
بحكي قلنا دق ساعات تبدل إنا نبل قلناتي بحكي مالت لزغال عالم ويلو على انت الكل زي خونس بدلومني نهاليو يغرتي ازحطهم نيرا بطعمي مالتي أنا سبات السخات حتى وزول خالو غطري الساتهم يمزودو خابرقت جندومو زار استزيتا يزولو مليسهم بديلهم يغريتا زحطو خسبات علو دلايم لقويروم دلايم طحينو مس مليسهم يغريتا حطو جندومو لأخا منهم على هذه همتنا قدم أنت يغريتا تقور التخيلي خاكو لقزاوي خايل خالو على خايل خا يغريتا تقور لهم تخيلي خا نقرقن خبيديو همتنا مجمريا نورا نصوه لبخا يخونني بتأمنا يتخيلي خات حدثة مالت همتنا مجمريا نورا بنصوه لبخا لا منس حدثة بس بتعمل زفكركا ويزفكرك يا زنير خاص حديك تخيدس مالسو جن يغريتا أنا كمل سكايتي لكاسي نجاكو حتى حديك هملي خات بنتها تأمنا تخيل سكو ولا بلب وتمالي سكو خون خالي ناي بهرتها له مسيلكو حدث ندحر حشيني بقى ويم زخونه قداي تريئيو زانا قربا علي تفريط ايا كل غزي خميز مثلا بترش زي امن اي ولا سوق بالكخل يا جنا بترش بقى صحه سابسي همايات مثلني ولا فتيت አለው ወዲያ ወይ ደማ حقነት አለው ወይ ግን ደሞ ብዙኾነ ስሕት ኢለ ዛ ነገር ተፈሊጠያ ወይ እንድሕራራ መጽያን ወይ ፈሊጠያ በድሕሪ ጥራሽ እዚኦም በጥራሽ ኩሉ ግዜ هم ይዝመስለኒ በቃ ምንም ክግብረ ይኸሊ ይማላለሰካ በቃ እሱ እኮ በሐቁ በንጹህ ልቡ ክኾን ክኸሊ በቃ ግን በቃ ትሱ ኢሉ መጸካ አበዝሕ ደቂ ሰባት ንሪኦም ነገራት እውን እዚ እና ደቂ ሰባት ቅድሚ ምብዳልና ቅድሚ ሕማቅ ነገር ማና ናስተውዕል ማለት እዩ ካብ ባዕለይ ጀሚሩ ወላ ባዕለይ ብጣዕሚ ተማሂረልና እየ ኣነ ኮታ ያለኒ ባህሪ ሰባት ሰብ እየ ከቐይሞም ክኽእል እየ ግን ድባዕሎም ዝጠቅም ነገራት ተኾይኑ እየ ኣነ ዝናገሮ ድባዕሎም ልከይጉድኦ ወይም ድባዕሎም ዝኾነ ደስ ዘይብለን ነገራት ተርእየ ማቅ ነገራት ተርእየ ደስ ዘይብለን ተኾይኑ መጀመርያ የረድኦም ድሕላዊን ግን ዘርጊሐ ይነግሮም ማለት እዩ መጀመርያ ወይ ብምሳሌ ወይ ብገለ ዝነግሮም ድሕራዊዮም ግን ይነግሮም ማለት እዩ ሓደ ያለው ግን ሰብ ለሚ ጽቡቕ ለሚ همዚ በቃ همዚ ስሕተት ክትነግሮ ኣይትደሊ ካብ ብዙሕ ግዜ ስለልተዓዘኽዎ ማለት እዩ ሰብ ለምሲ ካብ በቃ ስታይ ስሕተትካ ገለስ ክትብሎ በቃ እዚ ስሕተትካ እዚ ገይርካስ ክትብሎ ኣይደሊ እና ቤተሰብ ዝመስል ነይሩ ሰብስክራይብ ላይክ ኣይትረስዑ ማለት እዩ ኣዝያ መሃሪት ጠቕመይቲ ኣነ ብጣዕሚ ተማሂረልና ምክንያቱ ቶም ኣቦ ብጣዕሚ ጥበበኛ ተጣዊዎም ለሃምዚ ምላሶም ደሰ ትዕግስቲ ሓትት እዩ ዝኾነ ሰብ ላብ ጽቡቕ ነገር ልክትምልሶ ተኾንካ ኣዝዩ ትዕግስቲ ብጣዕሚ ዝሓትት ትዕግስቲ ሓትት እዩ ኣብ ዝኾነ ጉዳይ ትዕግስቲ የድልየና ኣሎ ትዕግስቲ ማለት እዩ ለምን ትዕግስቲ ትልበሃል ይብናይ ከባጊ ልዕገስ ሰብ ኣይነበረይ የለይ ማለት ኣይኾነ ግን በባዕለይ ብጣዕሚ ዝዕገስ ብጣዕሚ ይቅርታ ዝገብር ብጣዕሚ ዝሓድግ ለሚ በስመ አብ ለምን ድዩ ብሱር እየ በቃ እንድዕታ እየ ኮይነ ኣይፈልጥን መሪርኒ ድዩ ናይቲ ሰብ ቢወሰልችኒ በቃ ስለለይ ይቕየርላ ኾነ ድዩ ዋላ እንታይ እያ ይርድአኒ በቃ ጥራሽ እየ ዘይ በቃ ተባለሽ እየ ዘለኹ ለይ ማለት ትዕግስቲ ዝበሃል እዩ ዘይብለ ትዕግስተይ ለሚ ተወዲኡ ኣሎ ካብ ገዲም ኸይድ ኻሲ ዝናቐመት በኣጊ ዘይግረም ሰብ ነይረ እንታይ ትዕግስቲ እዩ ዘለኪ በቃ ወላ ብዙሕ ነገር ላርኦ ኸሲ ሃምለይ ርኦ ዝሓልፎ ነይረ ለምለል እቶም ፈትዮም ሰባት ክብል ክሓልፎ ክኽእል እየ ግን ደሞ ሃምዚ ናቐደም ክኸውን ይኽእል ስደት ድዩ በቃ በዚሑ ድዩ እንታይ ናይ ስደት በዝሕ ግዜ ትቕመጥ ተለኻ ላመረረካ ድዩ ወይስ እንታይ በቃ ይርድአኒ ግን ናቐደም ነይረ ትዕግስተይ የለይ ለሚ همل جرك ملص همل خل أي فلتن الناس زي ما السنير بيتسب سبسكرايب يترسعوا همزي لقيت من الناس تهاليون كنبلون نفتر مالتي لم يتقلل لي سوالات تعيسى تعقست زبالي واللي زلسه بقى قمنا جرك سمع يدلي و بس بو يلو لك تدلي لبام تجاتي لك
ولا لو على ነገር ሃዮ بحق በቃ ስልችና ይኒቁም ነገር በሃል ማለት እዩ ባይ ቤተሰብ ዝሮ دحن خنو سبسكرايب አይትረስዑ لايك ون غورو تخلهم شر غورو مالتي ጠቃሚ ተዛርስ ተጠቂማትኩም ትኾን ተስፋ ይገብር ማለት እዩ حاوركم أدمس سللبلكم نكاول بيرا مسكن እግዚአብሔር አምላክ ሐሳብኩም ይስምረልኩም ያን የለይ በቤተ መቅደስ ያሳደከኝ ለአፌ ጥበብን ያስተማርከኝ የልጅነት አምላክ ወዴት አለ በዚያ ለማሳብ ይዛል በቤተ መቅደስ ያሳደከኝ ለአፌ